سفینے دی ڳالھ کر، اور لالچ دی ڳالھ کر نہ خزینے دی ڳالھ کر۔ پرواز جے خدا کوں مناوݨ دی غرض ہئی، چم ناں توں مصطفیٰ دا مدینے دی ڳالھ کر۔ جیڑھے مدینے والے دے ذکر خیر واسطے آئے ہو، او ذوق پیدا فرماؤ۔ بلا تاخیر فاضل جلیل، عالم نبیل، قاری قرآن، فاضل نوجوان، خطیب پاکستان حضرت علامہ مولانا شفیق الرحمن صاحب، خطیب اعظم ضلع راجن پور، انہاں دی آمد توں پہلے، انہاں دی تقریر دلپذیر توں پہلے، انہاں دے خطاب لاجواب توں پہلے، محبت نال، ذوق نال، وجدان نال، یک زبان ہو کے جیڑھے سنی ٻیٹھے ہو، میرا ٻیا کہیں نال ہی ٹھیکہ کائنی، سنی جیڑھے ٻیٹھے ہو، او نعرہ سݨاؤ، نعرہ تکبیر۔ ذوق والا نعرہ ایویں نہیں ہوندا۔ شاہ سلیمان دے واسیو، حضور دے غلامو، دے غلامیں والا نعرہ سݨاؤ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، جشن عید میلاد النبی، علماء اہل سنت، خطیب پاکستان حضرت علامہ مولانا شفیق الرحمن صاحب۔ زندہ باد۔ نعرہ تکبیر! نعرہ رسالت! نعرہ خلافت! نعرہ حیدری! نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. صدق الله العظيم. قال النبي صلى الله تعالى عليه وسلم: كنت نبيا وآدم بين الماء والطين. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ تمام احباب محبت نال بارگاہ رسالت مآب دے اندر درود و سلام دا تحفہ سارے پڑھو چا۔ الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله۔ اللہ کریم دی ذات دا لکھ احسان کہ مالک نے زندگی دے اندر ہک دفعہ ولا ذکر مصطفیٰ دی محفل دے اندر آوݨ دی توفیق عطا فرمائی۔ لاتعداد درود و سلام سوہݨے آقا دی سوہݨی ذات دے اتے، جیندے صدقے رب رحمان ملیے، جیندے صدقے پاک قرآن ملیے۔ تمام احباب دل دی گہرائی نال دعا فرماؤ، رب کائنات پاکیزہ محفل اپݨی بارگاہ دے اندر قبول فرماوے۔ عزیزان گرامی، اے محنت، اے ذوق، اے شوق، اے سارے دا اکٹھا تھیوݨ اے کوئی آسان کم نہیں۔ اے یاد رکھو، میں پہلا پہلا جملہ آہدا نا، کہ تساں شاہ سلیمان تونسوی دے جوان ہو، تے میں وی خواجہ فرید دی نگری دا جوان ہاں۔ اور میں ہک ٻی شے وی ݙسا ݙیواں کہ میں پہلی دفعہ تونسے نہیں آیا ٻیٹھا، شاید میکوں پہچاݨدے نہیں۔ ݙو دفعہ آل پاکستان محفل حمد و نعت دے اتے غالباً 4، 5 سال پہلے میں بیان پڑاہ دے اتے کر تے ڳیا ہاں۔ ساݙے بھرا ہن، حکم کیتے نے، حاضر تھئے ہیں، لیکن ایویں محبت نال، ذوق نال، شوق نال ٻہسوں۔ کجھ چیزاں ہوندن کہ ثنا خوانی ٻی چیز ہے، بیان ٻی چیز ہے۔ کیونکہ اس تمام دا مقصد ہکو ہے کہ میں بدناں کے بھیم بھرم دا، توں ہیں صاحب لاج شرم دا، زور فرید کوں تیݙڑے دم دا، لڳڑیاں ساوݨ توڑ نبھاویں، تتی تھی جوڳݨ چودھار پھراں، ہند سندھ پنجاب تے ماݨ پھراں، سنڄ برگ تے شہر بزار پھراں، متاں یار ملن کہیں سانگ سبب، اتھاں میں مٹھڑی نت جان بلد، ماہی خوش وسدے وچ ملک عرب، توݨیں دھکڑے دھوڑے کھاندڑی ہاں۔ سݨ فرید دا کلام، توݨیں دھکڑے دھوڑے کھاندڑی ہاں، تیݙے نام توں مفت وکاندڑی ہاں، تیݙے باندڑیاں دی میں باندڑی ہاں، ہم در دے کتیاں نال ادب۔ عزیزان گرامی، مقصد ہک ہے کہ کائنات رسدی ہے، رس پووے، پر زہرا دا بابا راضی تھی پووے۔ اور ساݙا ایمان ہے، یاد رکھو کہ پوری کائنات دی شہد ماکھی کٹھی کر گھنو، ہک کپڑے دے اندر پا تے نچوڑو۔ اساݙا ایمان ہے کہ کائنات دی ماکھی دی مٹھاس گھٹ ہے، ذکر مصطفیٰ دی مٹھاس زیادہ ہے۔ اور لیبل والے وی نبی دے غلام نہ بݨو، عزیزان گرامی۔ شراب دی بوتل دے ٻاہر ماکھی لکھ ݙیو، کݙہیں شراب ماکھی نہیں بݨ سڳدی۔ کوشش کرو جیویں ٻاہروں نبی دے غلام نظر آندو، اللہ کرے اندروں وی نبی دے غلام ہو۔ مقصد ہک ہے کہ فارمیلٹی نہیں، اے چیز ہے کوئی ٹائم پاس نہیں، اے مجبوری ہے ساری۔ اساں ہر چیز دے بغیر رہ سڳدے ہیں۔ حضرت، بی بی سی لندن والے نے غالباً 4 سال پہلے پوری دنیا the research کیتا ہا۔ لیکن اساں ہنیں لوکیں کنے ڳئے ہیں، جیں کنے صحت نہ ہئی، ٹائم گزریندے پئے ہن، جیں کنے سواری نہ ہئی، ٹائم گزریندے پئے ہن۔ آخر دے اندر ہنیں ہک نکتہ لکھیو تے لوگو، اساں نبی دے کلمہ گو کنے ڳئے، اساں حیران تھی ڳئے ہیں کہ نبی دے غلام ہر شے دے بغیر رہ سڳدے، اگر نہیں رہ سڳدا، محمد دے ذکر دے بغیر نہیں رہ سڳدا۔ ہک مجبوری ہے۔ نعرۂ رسالت، اہل سنت۔ عزیزان گرامی، اے ساری مجبوری ہے، ایندے بغیر ساݙا کوئی چارہ نہیں۔ اساں توکلی بندے ہیں۔ اور مدینے دے اندر ہک ٻڈھڑی، حضرت، انہاں بیمار تھیا ٻال، تے روندی ہوئی نبی سئیں دی بارگاہ دے اندر، آقا میرا ٻال بیمار ہے۔ میرے نبی فرمایا، ہنجوں صفا کر، ونڄ ماکھی چٹوا، ٹھیک تھی ویسی۔ ماکھی چٹوا، ٹھیک تھی ویسی۔ ٻڈھڑی نکلی ہے مکلا تے، حضرت، ہمسائے دے گھر ڳئی، آہدی ماکھی ہے وے؟ انہیں کہا، میں ساݙے گھر کوئی نہیں۔ ݙوجھے گھر ڳئی ہے، غور کرݨے، ہک ہک نکتہ ہے، کوشش کریساں، کیونکہ تعارفی جملے ہیں، اگر ڳالھ پسند ہوسی اڳوں تے ٹریسوں۔ سر تہاݙے سامݨے ہے، اساݙے انکل نے ثنا خوانی مصطفیٰ دی سݨائی ہے، کاش کہ اتر جائے تیرے دل پہ میری بات، بے لوث آیا کر، بے لوث بیٹھا کر۔ قلندر لاہور فرمیندے، سیدوں کے عوض فردوس ملے، یہ بات مجھے منظور نہیں۔ کریم، میں نمازاں ہیں ڳالھوں نہیں پڑھدا میکوں جنت ݙے، نہ جہنم دے ݙر کنوں پڑھداں۔ سیدوں کے عوض فردوس ملے، یہ بات مجھے منظور نہیں، بے لوث عبادت کرتا ہوں، بندہ ہوں تیرا مزدور نہیں۔ اساݙا حق ہے کہ سرکار دے غلام ہیں، مناوݨ ساݙے اتے فرض ہے، کوئی منت نہیں لئی ٻیٹھے۔ ونڄ ماکھی چٹوا، ٹھیک تھی ویسی۔ ہمسائے دے گھر ڳئی، بیٹا ٻہہ ونڄ، بیٹا ٻہہ ونڄ، بیٹا ٻہہ ونڄ۔ ماکھی چٹوا، ٹھیک تھی ویسی۔ ٻڈھڑی نبی سئیں کوں مکلایا۔ ہمسائے دے گھر ڳئی، مدینہ ہا۔ فرمایا، ادی ماکھی ہے وے؟ انہیں آکھیا، نہیں۔ ݙوجھے گھر ڳئی ہے، فرمایا، جی تہاݙے گھر ماکھی ہے؟ انہیں آکھیا، ݙو چار گھر پھریے، کتھوں ماکھی مل ڳئی ہے۔ چاچا، ماکھی چا تے ڳئی ہے، گھر دے دروازے تے ودی، اندروں رووݨ دی آواز آئی ہے۔ ٹردی ڳئی اندر، ݙیہدی ہے ٻال کوں جھولی پئی ٻیٹھے، سارے روندے ٻیٹھے۔ انہاں آکھیا، خیر ہے وے؟ آکھیا، اماں آوݨ اچ دیر کیتی ہئی، ٻال تاں فوت تھی ڳئے، کجھ نہیں تھیا۔ او آکھیا، اماں خیر آئی۔ اے ہمسایہ جیڑھا حکیم ہے، اوکوں سݙیے سے، نبض ݙیکھ کے نبضاں رک ڳئے، ساہ ختم تھی ڳئے، دل دی دھڑکن سٹاپ تھی ڳئی ہے، اکھیں بند تھی ڳئے، ہتھ تے پیر ٻدھ گھدے نے، توں آہدی کجھ، اڑی چپ کرو، کجھ نہیں تھیا۔ میں آکھیا، اماں توں ݙسا ہاں کیویں کجھ نہیں تھیا؟ ہݨ ٻڈھڑی دا توکل چیک کر۔ ٻڈھڑی کھل تے آہدی اڑی میرے ٻال کوں کجھ نہیں ہو ڳیا۔ اماں کیویں کجھ نہیں تھیا؟ میں آکھیا، اڑی اے ݙساؤ ہا، بھلا میرے ٻال مرݨا ہووے ہا، محمد ماکھی چٹواوݨ دا آکھے ہا؟ میرے نبی آکھی تے میرا ایمان ہے، کائنات دی ڳالھ غلط تھی سڳدی ہے، مصطفیٰ دی ڳالھ نہیں غلط تھی سڳدی۔ چپ کرو۔ ہک پور تے ݙیو میرا ٻال، میکوں ݙیو۔ ہݨ اے ٻال چدواں ڳئی گھر سنبھال، ٻڈھڑی کوں خیر ہے، کیا تھیا کھڑے۔ ٻال چا تے ٹر پئی ہے، مسجد نبوی دے اندر ولا ڳئی ہے۔ میرے آقا ٻیٹھن۔ میرے آقا نے تبسم فرمایا، فرمایا، اماں خیر ہے؟ روندی نہیں ہے؟ فرمایا، ہاں سوہݨا خیر ہے۔ فرمایا، ولا ول آئی؟ فرمایا، سوہݨا او آکھیم نا ٻال بیمار ہا۔ ولا تساں آکھے ماکھی چٹوا ٹھیک تھی ویسی۔ سوہݨا بس ٻال کوں چا آئی ہاں، ماکھی چا آئی ہاں، چٹواؤ ٹھیک کرو۔ ایہو ہی کم ہے۔ ہݨ میرے نبی نے شہادت آلی انگل ٻوڑی لبیں تے لئی، ٻچہ ٹھیک تھی ڳیا۔ جیلے ٻڈھڑی ݙو قدم ٹری، میرے نبی فرمایا، اماں آپ چا چٹواویں ہا۔ ٻڈھڑی بڑی سیاݨی ہئی، کنڈ ولا تے، سوہݨا ماکھی تاں میں کن ہئی، لیکن محمد آلی انگل جو نہ ہئی۔ مصطفیٰ دے غلامو، محبت نال ٻہو، ساری زندگی محفلاں سݨیندے۔ اڄ میں وݙے بیٹا سمجھو، چھوٹے بھرا سمجھو۔ چھوٹے بھرا سمجھو۔ او بزرگ ہا، بزرگ۔ رات ساری تسبیح پڑھدا ہا۔ تسبیح پڑھدا ٻیٹھا ہا، جیڑھے تسبیح آلا آکھیا، ابا، ݙاݙا ساری زندگی میکوں پھیری۔ اللہ واسطے اڄ میکوں رکھ، اڄ اپݨے آپ کوں ہی پھیر۔ ساری زندگی مولوی کوں وڄوائے وے۔ اڄ ہک لحظہ کوڑ دا گھوٹ فرمیندے، اگر چاہندو رسول اللہ دی محبت ملے، اوندا ہک حل ہے۔ کر صاف توں ویہڑا دل دا، پچھے ݙیکھ ماہی گھر ملدا۔ ساری زندگی محفلاں سݨیاں نے، ہک محفل دل کوں صاف کر تے سݨو۔ سبحان اللہ۔ اڄ ہک محفل صرف۔ میری ریکویسٹ ہے، میں مسافر وی ہاں، تہاݙے ٻالیں دا سینگا وی ہاں، بھراویں دا سینگا وی ہاں۔ اور چند جملے میرے سماعت فرما گھنو، ہر محفل مناوݨ کنوں پہلے کوشش کیتی کرو کہ اس محفل دے اندر کوئی قریبی رشتہ دار ٻاہر تاں نہیں۔ محفل مناوݨ کنوں پہلے ݙٹھا کرو، تیرے بیٹے دی شادی ہووے، جیکوں دل آکھے سݙ، جیکوں نہ سݙ، لیکن رسول اللہ دے میلاد تے فرق نہ کیتا کرو۔ جیڑھا ناراض ہووے ٹریا ڳا، بھائی شام دا رسول اللہ دی شادی ہے، نبی ہر کہیں دا سانجھا ہے، جھیڑے اپݨی جاہ تے، شام دا آویں، توں وی رسول کوں مناویں، میں وی نبی کوں منیساں۔ پہلی کوشش کیتی۔ ݙوجھی، اس محفل دے اندر مناوݨ کنوں پہلے قریبی رشتہ دار ہن، بھرا ہن، انہیں دی خیر خبر رکھی کہ انہیں دے ٻچیں دے کپڑے کوئی میلے تاں نہیں۔ شام دا نبی دے میلاد تے کپڑے صاف پا تے آویں۔ انہیں دی رات کوئی بکھی تاں نہیں۔ انہیں دی سر دی چادر ہے پئی، اے چیزاں ضروری ہن میرے بھائی۔ بھیݨیں کوں ضرور کانڈھا ݙتا، میرے نبی بھیݨیں نال بڑے خوش تھیندن، مناوݨ نال میرے آقا بڑے خوش تھیندن۔ حضرت اماں فاطمۃ الزہرا تے حضرت علی دے آپس دے اندر تھوڑی جی تلخ کلامی تھئی، علی ناراض تھی تے ٻاہر چلیا ڳیا۔ فاطمۃ الزہرا ایویں اڳواڑ تے پھردی کھڑی ہئی۔ میرے نبی آئن، بابا۔ جی زہرا۔ فرمایا، بابا، علی ناراض تھی ڳئے۔ میرے آقا فوراً ڳئے، ڳلیاں دے اندر ڳلیندے ہوندے، لوگو کتھے علی کوں ݙٹھے؟ جیلے مسجد نبوی دے اندر ڳئے، صف دے اتے، ادھ صف دے اتے علی ہا، ادھ مٹی دے اتے ہا۔ میرے نبی نے ٻانہہ کنوں پکڑیا، ابو تراب کھڑا تھی۔ ٻانہہ کنوں پکڑیا، گھر گھدی آئن۔ جیلے صحن دے اتے میرے نبی پڄے، آواز ݙتی نے، زہرا۔ جی بابا۔ فرمایا، ٻاہر آ، علی آ ڳئے۔ میری صحن ٻاہر ہی ہے۔ میرے نبی زمین تے ٻہہ تے سم تھئن تلے۔ آپ نے سڄا ہتھ ایویں کیتا، فرمایا، علی، آ محمد دی سڄی ٻانہہ تے سم ونڄ۔ میرے آقا نے کھٻا ہتھ اڳوں کیتا، فرمایا، زہرا، میں محمد دی کھٻی ٻانہہ تے سم ونڄ۔ جیلے ݙوہیں سم ڳئن، میرے نبی فرمایا، علی، سڄا ہتھ ݙکھا۔ علی سڄا ہتھ ݙکھایا، میرے مصطفیٰ نے سینے دے اتے رکھیا۔ فرمایا، زہرا، اپݨا سڄا ہتھ ݙکھا۔ زہرا نے سڄا ہتھ ݙکھایا، میرے نبی نے سینے دے اتے رکھیا۔ اور میرے نبی نے فرمایا، ݙوہیں کوں میں محمد دا واسطہ ہے، صلح کر گھناں۔ اے کیسی جوڑی ہے جیکوں میرے نبی صلح کٹھے کرویندے۔ ہک رشتے ہن عزیزان گرامی، ایندے نال وی نبی ضرور خوش تھیسی، میں اعتراض نہیں کریندا۔ میری تقریر نال وی نبی خوش تھیسی، میں نہیں اعتراض کریندا۔ ثنا خوانیں دی ثنا خوانی وی سوہݨی ہے، لیکن قریبی رشتے ہن، جنہاں دی بڑی قدر کرو۔ کجھ ماݨ ہن عزیزان گرامی، انسان کوں انسان دے اتے کجھ ماݨ ہن، او ماݨ کیڑھے پاسے ویسن؟ اڄ بھیݨیں ہن، بھراویں دے اتے اتنا ماݨ ہے، یاد رکھو، 20 سال دی بھیݨ جیڑھلے بازار ویندی ہے، 5 سال دے ٻال کوں نال گھدی ویندی ہے۔ اپݨی عمر 20 سال ہے، بھرا دی عمر 5 سال ہے، لیکن بھری بازار دے اندر ہوکوں ماݨ ہوندے، کہیں دی جرات نہیں میری چادر کوں ہتھ لاون۔ کیوں؟ کیونکہ میرا بھرا میرے نال ہے۔ مصطفیٰ دے میلاد مناوݨ والے، یا مصطفیٰ کریم دے میلاد اچ آوݨ والے، خوشی کہیں پیسے دی محتاج نہیں۔ میں بانی محفل دی مطابق ہی گفتگو کریندا پیاں، خوشی پیسے دی محتاج نہیں۔ کروڑ پتی بندے کوں روندا ہویا اساں ݙٹھے سے۔ اور خوشی وݙے گھر دی محتاج نہیں۔ وݙے محل دے اندر لوکیں کوں نشے دے گولیاں کھا تے سمدا ہویا اساں ݙٹھے سے۔ آؤ میں ݙساواں، خوشی پیسے دی محتاج نہیں۔ خوشی ݙو چیزیں دی محتاج ہے، یا کریم دے کرم دی محتاج ہے، یا مصطفیٰ دی رحمت دی محتاج ہے۔ اوندی میں ہک مثال ݙے تے گفتگو اڳوں تے ٹوراں۔ چوک دے اندر ونڄو، کلمہ چوک ہی ݙیکھ گھنو، یا ہسپتال دے نال چھوٹے بچے کھڑے ہوندن، پھوکڑیاں کھڑے وچیندے ہوندن، بڑی محنت مریندن۔ جیلے پھوکڑی پھکیج ویندی ہے، دھاڳا ٻدھ تے، انگل تے ٻدھ تے کھڑ ویندن، کوئی بندہ آوے، آن تے او غبارہ گھنے۔ میں گزریاں، چاچا ہاں، کوئی گزریے، بیٹا نال آکھے، بابا، یہ غبارہ تو لے دو۔ میں بریک ماری ہے، میں نزدیک ڳیاں۔ میں کہا، بیٹا، غبارہ کتنے دا ہے؟ آکھے، چاچا، 10 روپے دا ہے۔ میں اونکوں 10 ݙتے۔ اوہی ٻال ہے جیڑھا میرے موٹر سائیکل تے ٻیٹھے، اوہی ٻال ہے جنہیں اوں 10 گھدن، 10 جیب وچ پاتن سی۔ معصوم چہرے نال مسکراہٹ آندی ہس۔ آپݨی انگل دا دھاڳا تروڑ تے جیں جیلے میݙے ٻال دی انگل تے ٻدھی ہس، میں وحدہ لا شریک رب دی قسم چا تے ٻیٹھا آہداں، میں جے مولوی کوئی لفظاں طاری تے میں ݙوہائیں دے چہرے ݙیکھ تے حیران تھیاں، میں کریم تیݙی کرم نوازی حیران کن ہے۔ کیویں حیران کن ہے؟ میں کریم ایجھا کرم کیتے، ہوکوں پھوکڑی ویچ تے خوش کر ݙتی، ایکوں گھنوا تے خوش کر ݙتی۔ ہے اوہا پھوکڑی۔ عزیزان گرامی، خوشی کہیں دی محتاج نہیں۔ سوچ۔ جمعیت علماء کرام سݨیے۔ اور رب کوں راضی کرݨ واسطے اے وی یاد رکھو، پیسے دی ضرورت نہیں ہوندی، وݙے محفل دی ضرورت وی نہیں ہوندی۔ کریم کوں راضی کرݨ واسطے میرے بھائی دلیں دی ضرورت ہوندی ہے۔ ٻڈھڑی ہئی، کہیں دے گھر نوکرانی ہئی۔ حضرت ایہ آکھیو نا، میں ٹھیک ٻیٹھا آہداں۔ کہیں دے گھر برتن دھویندی ہئی۔ اتھائیں وی شہر اچ رواج ہے، جیڑھے غربا ہن، اے محنت مزدوری کریندن، کہیں دے گھر برتن دھویندن یا کپڑے دھویندن، اپݨی اجرت گھندن۔ جیڑھے گھر برتن دھویندی ہئی، ہوں گھر دے اندر انہاں دے بیٹے دی شادی آ ڳئی۔ شاپنگ شروع تھی ڳئی، ڈیٹ فکس تھی۔ کہیں ویلے تونسے، کوئی ڈی جی خان، کوئی لاہور، حیثیت دے مطابق شاپنگ تھیندی رہ ڳئی۔ آخری ݙو ݙیہاڑ باقی بچے، بیٹی نے آکھیا کہ اماں، سارے دے کپڑے گھن آئی، اے جیڑھی اماں کم کرݨ دی ہیندا جوڑا کیتی؟ آکھے، بیٹی، ݙساویں ہا پہلے۔ اچھا، کوئی ڳالھ نہیں، نیڑے ڳلی دکان ہے، ہݨ گھن آندے، اپݨے لاہور ہوندا ڳلی کنوں گھن آندی ہاں۔ برقع پاتا، ڳلی آلی دکان تے ڳئی، بیٹا، ہک ایویں سستا جوڑا تاں ݙیویں۔ ڳلی آلا ہی ڄاݨدا ہا کہ لائٹاں لڳے کھڑن، ہفتہ تھی ڳئے، دھوم دھام ہے۔ واکھے، حاجاݨی، پرنیندی پتر ہیں، جوڑے سستے ودی ڳلیندی۔ واکھے، ابا، اپݨے گھن آیوں، اے جیڑھی گھر کم کرݨ دی، میں ہوندا گھن تے ݙیندے کوں۔ جوڑے کوں شاپر اچ پاتس، ݙو ڳنڈھی ݙتن سی۔ ٻڈھڑی تھاں دھویندی ٻیٹھی ہے، نزدیک آئی ہے، فرمایا، اماں، جی اماں، اے جوڑا ہئی، میݙے پتر دا پرسوں جاڳا ہئی، اے سوا تے پئی آویں، ایویں میلے کپڑے نال نہ آویں۔ ٻڈھڑی نے جوڑے کوں نال رکھیا، برتن جیڑھے مکمل دھو گھدے، شاپر کوں چاتا، بغل دے اندر پاتا، شاپر دی ڳنڈھ کھول تے ݙٹھا نہیں کلر کینجھا ہے، جوڑا کینجھا ہے۔ فوراً ڳئی ہے دکان دے اتے۔ دکاندار ݙٹھا، اماں خیر ہے؟ دکان تے، کپڑے دی دکان تے آئی ودی۔ فرمایا، بیٹا، ہک مہانگا جوڑا تاں ݙیویں ہا۔ دکاندار کھلے، ہو ڳیا، اماں، برتن لوکیں دے دھویندی، 500 یا 1000 تیری مہینے دی اجرت ہے، توں کیویں مہانگا جوڑا ودی گھندی؟ ہولے ہولے بوچھݨ دی پاند چھکیس، ہولے ہولے ڳنڈھ کھلی، بیٹا، اپݨے تن تے کݙی مہانگا جوڑا نمی پاتا۔ لیکن جیندے گھر برتن دھویندی ہاں، او حاجاݨی اپݨے بیٹے دی شادی پئی کریندی ہے، میکوں وی کانڈھا ݙتس۔ کݙہیں کݙہیں میں انہیں دے گھر روٹی کھا گھندی ہاں۔ اڄ میکوں آکھیس کہ میݙے بیٹے دا پرسوں جاڳا ہے، ابا، 3 مہینے دی کمائی چئی ودی ہاں، شرم آندی ہنیں کوں گھٹایا جوڑا تحفہ نہ ݙیواں۔ جوڑا گھنݨ او وی ڳئی کھڑی ہئی، جوڑا گھنݨ اے وی ڳئی کھڑی ہئی۔ پتہ چلیا، رب اور رب دے رسول کوں راضی کرݨ واسطے پیسے دی ضرورت نہیں ہوندی، دل دی ضرورت ہوندی ہے۔ دل ایندے دل دے اندر محبت کتنا ہے۔ عزیزانِ گرامی، میلاد مصطفیٰ کیڑھی چیز دا ناں ہے؟ انسان ہر گھر پیدا تھیندے، لیکن انسانیت کہیں گھر پیدا تھیندی ہے۔ ݙو چیزاں ہن، ہک خدمت ہے، ہک عبادت ہے۔ عبادت نال جنت ہے، اور یاد رکھو، خدمت نال خود خدا ہے۔ اے نصیب ہے میرے بھائی، ایندے نال کوئی جھیڑا نہیں کر سڳدا۔ بندہ کہیں دے ہتھ چوں شے کھس سڳدے، کہیں دے نصیب کوں نہیں کھس سڳدا۔ نصیب جیندے دے اندر میری عزت ہے، او میری ہے نا، کوئی کھس نہیں سڳدا۔ او ݙو بھرا نہ ہن، چھوٹا بھرا میرے نبی دی بارگاہ چ، آقا اساں ݙو بھرا ہیں۔ سویرے کماوݨ واسطے نکلدے ہیں، آقا، میں چھوٹا بھرا زیادہ کمانداں، وݙا بھرا تھوڑے کماندے، میری کمائی میرے بھرا دے ٻالیں تے خرچ تھی ویندی، آقا، میں بھرا دے ٻال کھڑا پلینداں۔ میرے نبی نے تبسم فرمایا، فرمایا، خاموش تھی، گارنٹی ݙیندیں؟ توں بھرا دے ٻال پلیندا کھڑیں؟ فرمایا، چپ کر، کیا خبر اب ہنیں دی وجہ توں تیݙے ٻال کھڑا پلیندا ہووے۔ کریم ہے۔ میرے بھائی، اے نصیب رلے کھڑے۔ ہو سڳدے جیڑھا جتے تے کھڑے، رب ہوندی وجہ توں محفل قبول کر گھنے۔ اے نصیب دی ڳالھ ہے، اتھاں شکل دی ڳالھ نہیں۔ حضرت، میں ہک محفل دے اندر ہک دوست کوں پچھیو، میں کہا، اساں مولوی اندھے ہیں، بھڄݨ دھرکݨ پئے، وجہ کیا ہے؟ آکھے، مولوی چپ کر، تیݙا کدی خاندان پچھیس؟ کیڑھی قوم دا ہے؟ کدی تیݙا خاندان نسے پچھیا؟ کدی تیکوں پچھے تے تیݙا گھر بار کیویں ہے؟ نسے پچھیا۔ مولوی، تیݙی شکل ݙیکھ تے تیݙے اتے صدقے گھولے نسے تھیندے، تیں کنوں سوہݨے ساݙے نوکر۔ اور یاد رکھ، اگر توں اندھے اساں کھڑے تھی تے استقبال کریندے ہیں، اگر تیں جیہے بندے کوں کرسی ٻلہا تے تلے ٻہہ تے سݨدے ہیں، مولوی، تیݙا منہ نہیں ہوندا، محمد دا منہ ہوندے۔ تیݙی وجہ نہیں ہوندی، ذات مصطفیٰ دی وجہ ہوندی ہے۔ کوشش کرو، میلاد مناوݨ کوں پہلے کجھ ماݨ ہن اور انہیں ماݨیں کوں پورا کیتا۔ سبحان اللہ۔ ہمشیرہ ہن، انہاں دے گھر ڳیا، سوٹ گفٹ کیتے، میرے آقا دے میلاد دے تحفے ݙتے۔ میرے نبی زیادہ خوش تھیسن۔ اماں فاطمۃ الزہرا آئی، بابا، اماں خدیجۃ الکبریٰ تہاݙی چادر منگدی پئی ہے۔ بیٹا، کیا کریندی ہے؟ بابا، کیا خبر؟ حکم کیتے نے کہ چادر گھن آ، میں چادر گھنݨ آئی ہاں۔ میرے نبی ہن۔ خدیجہ، چادر کیا کرݨی ہے؟ سوہݨیا، بس ایویں کفن دے طور رکھیساں۔ اے چادر پا تے ویساں۔ میرے نبی فرمایا، فاطمہ، اے خدیجہ نے چادر منگی ہے، مصطفیٰ کوں جسم دا چمڑا منگیا، محمد لہا تے ݙیوے ہا۔ اسلام نے، دین نے عورت کوں عزت ݙتی ہے، اور اماں عائشہ دی زندگی دے اندر چا تے ݙیکھو، جتھوں پاݨی پیوے ہا، میرے نبی فرمایا، عائشہ، تھوڑی جیہا پاݨی بچا گھنیں۔ جیڑھے پیالے اچ بچ ونڄے ہا، میرے نبی چا ٻاہوے ہا، پچھن، عائشہ، اچھا اے ݙساں، کیڑھے پاسوں لب لا تے پاݨی پیتا ہاوی؟ اے مصطفیٰ دا میلاد ہے۔ سبحان اللہ۔ اگر گھر والی ہی کوئی ہوں عادت چنڳی نہیں لڳدی، کوئی چنڳی لڳدی ہوسی، درگزر کرو، موقع تلاش نہ کیتے کرو۔ موقع نہ تلاش کیتے۔ ساݙی سب کنوں وݙی کمزوری ہے کہ اساں موقع ڳولیندے ہیں۔ میں اوندی مثال ہک ݙے تے گفتگو اڳوں تے ٹوراں کہ مثلاً بھݨیجا ہے، اوندی شادی آ ڳئی ہے، ڈیٹ فکس تھی ڳئی ہے، او شودی آئی ہے، پھردی کھڑی ہے، چکر لیندی کھڑی ہے کہ میرے بیٹے دے اوسن، سہرے آکھݨ اوسن، چوری بݨواوݨ اوسن، پنجیری بݨواوݨ اوسن، کپڑے ݙیکھݨ اوسن۔ ݙیہاڑے گزردے جاڳے دی رات آ ڳئی ہے۔ اوں ݙٹھے میز دے اتے سارے آئے کھڑن، نہ بھرا دی گھر والی ہے، نہ بھرا دے ٻال نظر آندن۔ سارا میل ہوکوں ہاں تے نہیں پوندا۔ او ایݙوں پھردی ہے، ایݙوں پھردی ہے۔ ادی کیا ہے، خوشی کائنی؟ فرمایا، چپ کرو، میرے بھرا دے ٻال ٻاہر ہن۔ میکوں خوشی کیویں ہاں تے پووے، میرا بھرا ہا۔ ہک اے ماݨ دی ڳالھ ہے۔ ٹھیک ہے نا سئیں؟ میل شروع ہے، اپݨے بیٹے کوں سݙویندی ہے، ٻاہروں جاڳے کوں سݙ آؤ۔ فرمایا، بیٹا میرے نال ڄلو، میرے بھرا کوں منا آؤ۔ فرمایا، اماں چھوڑ۔ فرمایا، چپ کرو، منہ تے مرے تے۔ تہاکوں کیا خبر؟ اگر سویرے میں برات نیساں، دنیا ایہو آکھسی، اینجھی چندری ہئی، سکے بھرا ٻاہر ہن۔ خوشیاں اپݨے نال ہوندن۔ ٹر ڳئی ہے اور تیں کہیں آ ڳئی ہے، اللہ دا واسطہ ݙے تے ٻیٹھا ہاں۔ مسافر ہاں، تیݙے پتریں دا سینگا ہاں، فرید دی نگری کنوں آیا ٻیٹھا۔ اگر آ ڳئی ہے، کہیں خالی نہ پھریں۔ توں لت تے لت چاڑھ تے ایݙوں آندی، ایݙے منہ کر ٻہندی، نمی آندا۔ آہدی کاکا اٹھی۔ او وی ڳالھ 20 سال آلی ڳالھ کڈھ آندی۔ او بڑی منت کریندی ہے۔ فرمایا، بھائی، توں چھوٹا ہاویں، تیکوں میں پالیا میں ہے۔ اللہ سئیں تیکوں بخت لاوے۔ قسمت ریت میرے بیٹے دی شادی ہے۔ کاکا، اگر توں نہ ڄلسیں، میری خوشی کہیں خوشی ہے؟ اے بیٹے نے ماں والد تک ہوندن، حضرت والد دے بعد بھراویں تک ہوندن۔ پچھلی جمعرات حافظ خیر محمد صاحب کورو دے اندر میں ݙینہہ دا بیان کیتے، میں حلفاً آکھیم، چاچا، پچھلی جمعرات میں نکاح پڑھیا۔ جیڑھلے میں ڳلی دے اندر نکاح پڑھݨ ڳیا، دوست میݙا میکوں ملیے۔ ایوں ڳلکڑی پاتے آہدے، یار، میکوں پتہ ہئی، جیکوں بیٹی ݙتی ہم، گھوٹ نہ الا سڳدے، نہ سݨ سڳدے۔ میں آکھیا، اچھا، تیݙی بیٹی پڑھی وی ہے؟ فرمایا، ہا، ایف اے کیتی کھڑی ہے۔ میں آکھیا، ول راضی تھی ڳئی ہے؟ آکھے، مولوی پچھدے، میں نہیں پچھیا۔ میں ہک دفعہ اپݨی گھر والی کوں آکھیا، میں آکھیا، اگر راضی تھی ونڄے، او وی میݙا بھݨیجا ہے۔ مولوی، میری گھر والی نے اوکوں آکھیا کہ تیݙا بابا جیڑھا ٻوڑا ہے، گونگا ہے، تیݙے ملیر نال کرݨ چاہندے، راضی ہیں؟ آہدے، مولوی صاحب، اللہ دی قسم ہے، ڳل لڳ کے رووݨ پئے ڳئے۔ فرمایا، بابا، اگر میݙے بابے نے زبان کر تے اماں بابے کوں آکھ ݙے، میں حاضر ہاں، جے تک جیساں تیݙے صفتاں کریندی رہساں۔ سبحان اللہ۔ اے محبتاں کیڑھے پاسے ویسن؟ او آہدی، کاکا اٹھی، توں تڑیج ونڄ۔ نہیں، میں نہیں ونڄدا۔ او منت کریندی، فرمایا، اٹھی بھائی جان۔ آخری حربہ کریندی ہے، سر توں بوچھݨ لہیندی ہے، فرمایا، اچھا اٹھی، میں ہیڑی توں ݙاڈھا۔ اٹھی، ٻالیں کوں اجازت ݙے۔ نبی دے میلاد اچ آوݨ والے، اے چیزاں کیڑھے پاسے ویسن؟ صرف نعرے تک نعرہ، صرف واہ واہ تک نعرہ۔ میرے نبی کوں راضی کرو۔ میرے نبی انہیں چیزیں نال بڑے خوش تھیندے۔ اور نوجوانو، بھیݨیں کوں ضرور اس موقع تے یاد کیتا۔ اور جیڑھے میرے بزرگ ٻیٹھے ہن، انہیں کوں میں ریکویسٹ کریساں بڑے ادب نال، جیں نے گھر ڳیا، پہلی بیٹی دے سر تے ہتھ رکھیا، اس دے بعد بیٹے کوں محبت کیتی، اے تہاݙے مہمان ہن۔ اے مہمان ہن۔ عید والے ݙیہاڑ وی جیڑھے خرچی ݙتی، پہلے بیٹی کوں ݙتی۔ انہیں دی گڈیاں کھلونے ساݙے سامݨے ہوندن، یا انہیں دی برات ساݙے سامݨے ہوندی ہے۔ حضرت، سسرال دے اندر 60% بچے پریشان ہن۔ جیڑھے ہمسایاں تے لڑی، تیرا بابا بڑا پیسے والا ہے، فون کر، انہیں کوں سدھا کر ݙیسی۔ فرمایا، نہیں۔ بھراویں کوں آکھ، نہیں۔ کیوں؟ فرمایا، جیڑھے میکوں بابا رخصت کیتا ہا، میکوں ہولے ہولے آکھیا، فرمایا، رتاں بوچھݨ پئی ویندی، چٹا کفن پا ݙیا۔ میں مر سڳدی ہاں، کہیں بابے دے ناں دے اتے داغ نہیں لا سڳدی۔ اللہ نے اے بیٹے کوں صبر ݙتے، اے رشتے کیڑھے پاسے ویسن؟ غریبی امیری میرے بھائی کریم دی کرم ہے نا۔ ݙو چیزیں تے زندگی دے اندر ماݨ نہیں، نہ جائیداد تے نہ صحت تے، کیونکہ نہ بیماری آوݨ دیر لڳدی ہے، نہ غربت آوݨ دیر لڳدی ہے۔ میرے آقا دے میلاد اچ آوݨ والے، ایہا تقریر ہی کافی ہے۔ ایہو میرے نبی دا میلاد ہے۔ والدین ہیں، انہاں دی قدر کرو۔ ٻڈھڑے والد کوں رسایا نہ، انہیں دے اڳوں الایا نہ۔ ظالماں لوکیں دے سامݨے معزز بݨ ٻہندے۔ دوست چار ڳالھیں کر ݙیون، کھلدا ہی ہیں، بوتل ہی پلا ݙیندے۔ ابا ہک ڳالھ کرے، آہدے، توں جاہل ہیں، تیکوں پتہ نہیں۔ چار جماعتاں پڑھ پئی، دوستیں کوں دعوت ݙیندی۔ تے اماں کوں آہدے، اماں جیڑھلے میرے یار آون، خیال کریں، بابے کوں بیٹھک تے نہ آوݨ ݙیویں۔ اصل ایہو ایندا پیو ہے۔ ول ظالم تیں کنوں کتا چنڳا جیڑھا بچے ہوئے ٹکڑا کھا تے دشمن کوں نیڑے نہیں آوݨ ݙیندا۔ سارے رشتے تروڑݨ والا توں ہیں۔ لوکیں دے سامݨے معزز بݨ ٻہندیں۔ تے میں کوں نیک کوئی کائنی، بس کر، میں نی ڄاݨدا۔ جیندے میلاد اچ آئے ٻیٹھی، او وی ڄاݨدے۔ میلاد والے نبی دا خدا وی ڄاݨدے۔ کیڑھے پاݨی دے اندر ہے۔ من اعلم، من تعلم۔ میں ڄاݨدا میں کتنا عمل کریندا۔ بس کر، توبہ کر یار، گناہ کنوں۔ زندگی دی آخری محفل نہ ہووے۔ ملوں یا نہ ملوں، قسمت دی ڳالھ ہے۔ میرے بھائی، سݙ یا نہ سݙ، سݨ یا نہ سݨ، تیݙی اپݨی قسمت ہے۔ پر اے رشتے کیڑھے پاسے ویسن؟ ماء دی قدر کرو۔ لوگ آہدے نہیں ودے، ݙساؤ، دنیا دے اندر پنج سیب ہوون، کھاوݨ والے چھی ہوون، او کیڑھی ہستی ہے جیڑھے کہ کھاؤ تساں راڄ میݙا تھیسی؟ او صرف ماء ہے۔ اے رونق ماء نال ہے۔ ماء او ہے، پتر کماوݨ کراچی ڳیا ودا ہووے نا، یا بیٹا لاہور ملتان پڑھدا پیا، اتھائیں بخار آ ونڄس، دوست چئی ودے ہوندن، اماں رات دا روٹی کھا تے سمدی ہے، سویرے سویرے ناشتہ نہیں کریندی۔ اماں خیر ہے؟ چپ۔ اماں طبیعت خراب ہے؟ فرمایا نہیں۔ اماں خیر ہے، کوئی ڈاکٹر کوں سݙوں؟ فرمایا نہیں۔ اماں خیر تے ہے، ناشتہ نہیں وی کریندی، چپ کیتی ٻیٹھی۔ ہولے ہولے آہدی، میݙا پتر کجھ نہ کرو، ونڄو موبائل اچ بیلنس پوؤ، میݙے پردیسی پتر the number ملے۔ میں رتوں کھسدی ہاں، میݙا بیٹا تکلیف دے اندر ہے۔ رشتے کیڑھے پاسے ویسن؟ کیڑھے پاسے ویسن؟ میݙے نبی نے ٻڈھڑی کوں ݙٹھا، ممبر چھوڑ ݙتا، دوڑ تے ہو ڳئے۔ سینے نال لایا، او نبی کوں چمدے چمدے نہ تھکدی ہئی، نبی ہونکوں چمدے چمدے نہ تھکدا ہا۔ سرکار نے مونڈھے والی چادر لہا تے وچھا تے ٻلہایا۔ صحابہ نے پچھیا، آقا کون ہے خوش نصیب؟ میݙے نبی فرمایا، صحابہ، میری اماں حلیمہ ہے۔ میݙے کوں خوش کرو۔ معاشرے دے اندر چھوڑو، ایڈوانس دور ہے۔ ہݨ آہدی اماں تیکوں کیا خبر؟ میرے بھائی، ہݨ تاں توں الاوݨ والا ہیں، توں آہدی سمجھدے نہیں وی، توں نہ الا سڳدا ہے، ولا ہی سمجھ ویندی ہے۔ دین کیڑھی چیز دا ناں ہے؟ اسلام کیڑھی چیز دا ناں ہے؟ تیں غربت نہیں ݙٹھی۔ پچھو مزدور کنوں جیڑھا سویرے تغاری چیندے، مونڈھے تے کہی رکھیندے، ٹرݨ پوندے، دروازے تے بیٹی آ ونڄے، بابا، شام دا میݙا بسکٹ گھدی آویں۔ پتر آہدے، فرما، بابا، جیڑھے شام دا ولیں، میݙا جوس دا ڈبہ گھدی آویں۔ جیڑھے ونڄ تے اݙے تے ٻہندے، جیڑھا کار نال رکدے، پہلے پہلے ویندے، فرما، انکل، ابا میکوں گھدی ڄل، میکوں 100 گھٹ ݙیوے، اڄ میݙے ٻالیں فرمائش کر چھوڑی۔ اڄ میں بیٹے واسطے بسکٹ وی گھنݨے، اڄ میں بیٹے واسطے جوس وی گھنݨے۔ او چلیا ڳیا، فرما، چاچا توں ٻڈھڑا ہیں، تیݙا کم ݙوجھا بند آندے۔ فرما، یار، میکوں گھدی ڄل، 100 گھٹ وی ݙیویں، گھنٹہ زیادہ وی کم کرواویں۔ او آہدے، چاچا، تیݙا کم نے، جیڑھے شام دا خالی کہی چا تے واپس ولدے، ہوندے دل نال کجھ گزردی ہے، ایہو ساݙے والدین ہے۔ ہنیں کوں کݙہیں ٻہہ کے پچھی، بابا، میری پڑھائی دی خاطر کتنا لوگیں دے تیں جتیاں چاتن؟ اے عمر تیݙی دڑکے جھلݨ دی نہیں۔ اے عمر تیݙی نوکری دی نہیں۔ لیکن ول وی آہدے مولوی صاحب، زندگی جیویں لنگھدی لنگھ ویسی، ٻال تاں سکھے تھی ویسن۔ نبی پاک دے میلاد اچ آوݨ والے، جیڑھی جنت کوں میلاد اچ ٻیٹھا تلاش کریندیں، مولوی سجدے اچ ودا ڳولیندے، اس جنت کوں میرے مصطفیٰ نے چھک تے اماں دے قدمیں دے تلے رکھ ݙتی ہے۔ او دور یاد کر، جیڑھے دور دے اندر اماں دی ڳچی دے اندر رسا پا تے منڈیاں دے اندر ویچ ݙیندے ہن۔ او دور یاد کر، جیڑھے دور دے اندر پیو کوں نوکر سمجھا ویندا ہا۔ میرے نبی عین انت ݙسائے، لوگو، جیں کنوں ابا راضی ہے، ہوں کنوں خدا راضی ہے۔ او دور یاد کر، جیڑھے دور دے اندر بیٹے پیدا تھیندے ہن، زندہ زمین درگور کر ݙیندے ہن۔ میرے مصطفیٰ عین انت ݙسائے، لوگو، جیکوں رب ݙو بیٹیاں ݙیوے، انہیں دی چنڳی تربیت کر تے نکاح کر ݙیوے۔ لوگو، نکاح کرݨ تہاݙے ذمے ہے، جنت دی ٹکٹ ݙیوݨ میں مصطفیٰ دے ذمے ہے۔ او دور یاد کر، ماحول کوں چینج کر۔ میلاد اچ آیا ہاویں، نفرتاں ہن، کاوڑ ہئی، غصہ ہا۔ اتھائیں دفنا تے ونڄ۔ گھر بھاؤ ہے، بھڄائی ہے، پیار نال الا گھدا، او کہیں دی بیٹی ہے۔ او وقت ہا، اپݨے گھر دی ملکہ ہئی۔ اڄ ظالم ہک گلاس تروٹ پووے، اڄ سݙواؤ ہیندے پیو کوں۔ پیو ہیندے ݙٹھا ایسا گلاس۔ فون کریندا، جلدی آؤ، تہاݙی بیٹی نقصان کیتی کھڑی ہے۔ ݙوہیں تھڑکدے ہوئے آ ڳئے۔ فرمایا جی؟ فرمایا گلاس تروڑ کھڑی ہے۔ اچھا معافی ݙیو، اساں ݙو ٻڈھڑے معافی ٻیٹھے منگدوں، ٻئے جیڑھے نہ تروڑے سی۔ توں خوش تھیا ٻیٹھی، پتہ چل ڳئے۔ طلاق تھیندے پئن، ماحول ݙیکھ۔ کیڑھی وجہ توں طلاق ہے؟ حضرت میں بیمار تھیا۔ ہیندا ابا خالی ہتھ میکوں پچھݨ آن کھڑے، میں ہیکوں وساواں کیویں؟ سیب دی کلو جناح تے طلاق ہے، بس کر۔ تیں سمجھے نبی دی ایویں رضا مل ویسی؟ ݙو دیگاں پکا تے محمد منت بندائی کر۔ ٻئے چیزاں کیڑھے پاسے ویسن؟ منت بندائی کر۔ مطلب کہ میں ذکر مصطفیٰ کر تے نبی دی شان ودھائی ٻیٹھاں، ورفعنا لک ذکرک، مالک ہے۔ میݙے بھائی، اگر نبی دا ذکر منائی ٻیٹھیں، اپݨا قد ودھائی ٻیٹھیں، اپݨی عزت بݨائی ٻیٹھیں، اپݨی پھوت بݨائی ٻیٹھیں، توں آویں کیا؟ تیری اوقات کیا ہے؟ ابراہیم خلیل اللہ نے تعمیر کعبہ کیتا۔ پچھیا، کریم، کعبے کوں بڑا وݙا ثواب نہیں کٹی کھڑا؟ کو میں کوئی وݙا ثواب بھی کڈھسی؟ میݙے رب فرمایا، فرمایا، خلیل، کعبے کوں بڑا وݙا ثواب کڈھی، پر یاد رکھ، میݙا ہک محبوب اور محبوب دی امت ہوسی، ہک گلاس پاݨی دا بھر تے ترسے کوں پلا ݙیسن۔ خلیل، تیݙے کعبے بݨاوݨ دا ثواب ہک پاسے، اوندا پاݨی پلاوݨ دا ثواب ہک پاسے۔ توکل پیدا کر۔ خالی ویسیں وی طاقت ہوسی، دل نال ویسیں۔ میں آخری جملے عرض کراں۔ ہک دور ہے حضرت، لوگ نا درخت کوں خدا منݨ لڳے، درخت دی پوجا شروع کر ݙتی۔ تے بزرگ ہک ݙٹھا ہوا کہ عجیب دور ہے، درخت کوں خدا کھڑے منیندن۔ اور بڑے قیمتی جملے ہن، آخری لمحات ہیں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، علماء اہل سنت۔ اگر اجازت ہو، مفتی محمد بلال نقشبندی صاحب تشریف گھن آئن، میں انہیں کوں welcome وی آہداں، خراج تحسین وی پیش کرینداں، مبارکباد وی پیش کرینداں۔ حضوری میں بیان شروع، اجازت ہے، میں اپݨی ڳالھ مکاواں۔ ہک دور آیا نا سئیں، لوگیں نے درخت کوں خدا منݨ پئے ڳئے۔ بزرگ ٻیٹھا، اوکوں بڑی کاوڑ لڳی۔ گھر آلی کوں آہدا، کہاڑا کتھاں ہے؟ کہاڑا چاتا، کھلوایا، مونڈھے تے رکھ تے ٹر پیا۔ درخت کپیندوں۔ ایمان ہا، جوش ہا، مخلص پن ہا۔ اڳوں شیطان مل ڳیا کہ بابا کݙے؟ گھاٹا کوں درخت کپین۔ شیطان کوں اپݨے چالاں ہن۔ ہݨ سݨ ہوندے چالاں۔ آکھے بابا مہربانی، آکھے ہتھ ون٘ڈ، اڳوں مہربانی کر۔ لوگ درخت کوں خدا کھڑے منیندن۔ توحید دا بیڑا غرق تھیا ویندے، توں اڄ ہٹ، ہٹ اڳوں۔ آکھے بابا اچھا میری ڳالھ تاں سݨ۔ اوں اتھوں شیطان کوں پکڑ تے زمین اچ رمب ݙتا، سینے تے چڑھ کے ݙسا۔ شیطان ݙٹھا ہوا کہ مار ہی کنے ایمان دی طاقت وی ہے، رب دا کرم وی ہے، مصطفیٰ دی رحمت نال اے نہیں ملݨ ݙیندا، ٻیا حربہ کرو۔ ہݨ تلے شیطان ہے تے سینے تے بزرگ ٻیٹھے، کہاڑا مونڈھے تے ہے۔ مگر جب بابا چلو مرضی ہے تیری، ہک میری ڳالھ سݨ گھن۔ جی۔ مگر درخت جو کپیسیں، لوگ تیرے نال جھیڑا کریسن؟ آکھے ہا، او تاں ݙسدی کھڑی ہے۔ مگر جب ہݨ میکوں اے ݙسا، توں جھیڑا کریسیں یا نمازاں پڑھسیں؟ بھائی انہیں دی اپݨی قبر ہے، تیری اپݨی، انہیں دی اپݨی نمازاں، تیرا اپݨا، توں اللہ اللہ کر۔ بزرگ آکھے نہیں، درخت اڄ کپ تے ویساں۔ او آکھے ٻیا حربہ کروں۔ او آکھے جب بابا ٻی ڳالھ سݨ، ونڄ نماز پڑھ، جیلے مصلیٰ چیسیں سونے دا ٻدھکا رکھیا ہوسا۔ ولا تاں ٹھیک ہے، بزرگ کجھ ڈھیلا تھیا۔ او آکھے ڳالھ ٹھیک ہے، جھیڑا کراں، نمازاں ہی ڳیاں، مخلوق دروازے ہی بھنیسی، فیصلے پنچ پنچایت جے ہوساں۔ ٻدھکا ہیں ٻلدے، ماحول مرنگ کرنگ کھڑے۔ پچھوں دے والا آیا، فجر دی نماز پڑھی ٻدھکا، ظہر کوں ٻدھکا، عصر کوں ٻدھکا، مغرب کوں ٻدھکا، عشاء کوں ٻدھکا، خوش تھیا، ذال کوں آکھیا، بچ پیا ہیں۔ ویندا پیا ہم درخت کپݨ، ٻدھکے نہ ہونی ہا، جھیڑے ہونی ہا۔ سم تھئے۔ سویرے وݙے ویلے اٹھیے، ان نمازاں پڑھیاں سے، اللہ اکبر تے ولا سلام۔ خوش تھی نہیں جو جا نماز چا تلو خالی ہا۔ آکھے مار، اڄ جا نماز خالی ہے۔ ذال کوں آکھے کہاڑا کتھے؟ آکھے خیر ہے، اڄ ولا کہاڑا ودا ڳولیندے۔ آکھے درخت کپیندوں۔ ولا موڈھے تے کہاڑا رکھے، ٹر پئے، اڳوں شیطان کھڑا۔ آکھے بابا خیر ہے، اڄ ولا کاوڑ ویندوں؟ آکھے ہٹ ونڄ، درخت کپیندوں۔ آکھے بابا مہربانی کر، تے آکھے ہٹ نہ توں۔ وݙا توں میکوں روکݨ آلا، کہ ڈھیر توں سیاݨا بݨدیں۔ اڄ درخت کپݨے، غور کر لے۔ درخت کپݨے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ یا علی، یا علی۔ ہݨ شیطان مل ڳیا کہ بابا خیر ہے، بڑا کم، ہٹ نہ اڳوں۔ او ٻدھکا جو کہنا ہس۔ آکھے بابا تے کل سمجھایا نے، میں منت ہی کیتی ہے۔ ہݨ جے آپ آکھے جیڑھی ڳالھ مسئلے سے آپ کنے رکھ، ہٹ اڳوں درخت کپݨے۔ او بزرگ کل والی ڳالھ تے ہل کر تے آکھے، ہوں جو شیطان کوں اتھاؤں پکڑیے، شیطان ٻڈھڑے کوں پکڑ تے زمین وچ رمب ݙتے، سینے چڑھو کر رکیسیں۔ نہ مراد، توں کل والا نہیں وی۔ کل توں چیکدا پیا ہاویں، معافی پیا منگدا ہاویں۔ اڄ میکوں زمین پور ݙتی ہو، کہ راز تے ڳالھی ہے۔ وڳے کیجھا راز؟ وڳے ݙساواں؟ وڳے ݙساواں، تہاکوں ݙسا چھوڑاں۔ آکھو جو سبحان اللہ۔ وڳے راز تے کیجھا راز ہے؟ وڳے بابا ڈھیر ڳالھ نہ کر۔ کل توں ویندا پیا ہاویں، درخت اللہ دی رضا دی خاطر کپݨ، اللہ دی مدد دی نال ہاوی، مستحاج رحمت دے والا ہاوی۔ اڄ درخت والی کاوڑ نہیں وی، ٻدھکے دی کاوڑ چائی ویندی ہے۔ کل ہی ڳالھ دا ہتھ آکھݨ ہاویں۔ میرا بھائی، کݙہیں اللہ دی رضا دی خاطر نکل، مصطفیٰ دی رحمت دی خاطر نکل، ہک میلاد منا ݙیکھ، خالصتاً دنیا دا ݙکھاوا نہ ہووے۔ آخر تارک الدنیا ہاں بھائی، دنیا رسدی رس ونڄے، مدینے والے یار راضی تھیوے بس۔ جے یار فرید قبول کرے، سرکار وی توں، سلطان وی توں، نہ تے کہتر، کمتر، ادنیٰ، اعلیٰ، لاشے لا امکان وی توں۔ ذہن بݨا گھن تن تنور تے ہݙیاں ٻارݨ۔ اصحاباں نال تپایا، کپ کپ بکھیاں سکیتے ٻیرے، اتوں عشق پلیتھݨ لایا۔ تن دی تھاݙی من دا سالݨ، اتوں لوڑ صبر دا پایا۔ خواجہ غلام فریدا میں ساری تیری، تینوں اڄݨ یقین نہ آیا۔ عاجزی پیدا کرو، انکساری پیدا کرو، آپس اندر محبتاں ونڈاؤ۔ اللہ نہ کرے کوئی بندہ ایسا ٻیٹھا ہووے جیڑھا آپس اندر ناں لیندا ہووے، نبی دے میلاد دے بعد ضرور سینے نال سینہ لا کے نہ ہے، زہرا دا بابا خوش تھی ویسی۔ اگر کوئی والد ناراض ہووے تو سارے دے سامݨے نہ، گھر ونڄ تے ضرور والد دے قدم تے ہتھ رکھ کے نہ ہے۔ ٻڈھیپے دے اندر انہیں کوں ݙکھاؤ نہ۔ ٻڈھیپے دے اندر انہیں کوں ݙکھاؤ نہ۔ اے عمر انہیں دی خوشی دی ہے، انہیں دے نال ٻہو، جیڑھے اے راضی تھی ویسن، میرے نبی راضی تھی ویسن۔ ہمسائے ہیں، انہیں دی خدمت کرو، خلق اخلاق پیدا کرو۔ باقی عزیزان گرامی، حکم ہے کہ 10 منٹ کرو۔ اگر تہاݙا دل آہدا پیا ہووے، آکھو جو سبحان اللہ۔ محبتیں دے ڳالھیں ہن میرے بھائی۔ حکم تو حکم ہے، فرمائش تو فرمائش ہے، میں آپ دی کوئی ڳالھ نہیں ٻیٹھا کریندا۔ موت ہر کہیں کوں آوݨی ہے، انسان کوں وی موت ہے، جانور کوں وی موت ہے۔ ٹھیک ہے نا؟ جیلے جانور مردے گھیل تے بھوانسٹے نوں کتے کھڑے کھاندے ہوندن، لیکن جیلے انسان تیکوں موت آندی ہے، میرے کریم فرمیندے، ونڄو محلے دا مولوی کول آؤ، جیڑھا غسل ݙیواوݨ ڄاݨدا ہووے۔ کریم گناہگار ہا، کریم مسجد تاں نہ آیا ہا۔ مخلوق خدا تنگ ہئی۔ میرے کریم فرمیندے، میرا تے ہیندا معاملہ ہے، تساں غسل ݙیواؤ۔ غسل ݙیوے جی کریم، ذرا فرمیندے غسل دے بعد کستوری خوشبو چاؤ، ہیندے انگ انگ دے اندر خوشبو لاؤ۔ خوشبو لڳ ڳئی۔ کریم حکم فرماوݨ، بازار ونڄو، ہک چٹا لٹھے دا جوڑا گھن آؤ۔ غربت تے گزاریس، کݙہیں نواں جوڑا نہ پاتا ہس۔ کریم ہا تاں گناہگار سمجھ چپ، میݙا تے ہیندا معاملہ ہے۔ جوڑا گھنی جئیں لٹھے دا جوڑا پویج ڳیا۔ کریم چئوں؟ فرمایا خیال کرو، پہلے بازار ونڄو، گلاب دے پھلیں دے سہرے گھن آؤ، ایندے ڳچی دے اندر سہرے پواؤ۔ نبی دا غلام ہاں، ݙیکھ میرے مصطفیٰ دے کرم نوازیاں۔ ولا تھی میلاد اچ آؤں کیوں؟ تے میلاد اچ ٻہہ تے جلدی کریندی۔ ݙیکھ، اے کرم سارے تھیندے پئے، اساں کیوں پئے بچدوں؟ محمد دا منہ ہے۔ دھویج ڳیا، غسل تھی ڳیا، خوشبو لڳ ڳئی، نواں جوڑا پویج ڳیا، ڳچی دے اندر سہرے پویج ڳئے۔ کریم چئوں؟ فرمایا خبردار، کلھا بندہ نہ، چار بندے کوں عزت نال چاؤ۔ چار بندے عزت نال چاؤ۔ کریم ٹروں؟ فرمایا خبردار، میں مولوی ہو، پیر ہو، سارے پچھوں ٹرو، ہے میرے غلام کوں اڳوں چاؤ۔ سارے پچھوں ہیں، جیڑھا بھاویں کعبے دا امام ہے، پچھوں ہے۔ بندہ اڳوں ہے۔ چئی ویندے جیلے قبر اچ رکھیندے، مارکا پچھوں ولدے، جیلے اکھ کھلدی ہے، میرے کریم آہدے انسان اپݨے ایمان نال ݙساویں، ہک ڳالھ پچھداں۔ کریم پچھ۔ فرمایا انسان اپݨے ایمان نال ݙسا، تیں زندگی دے اندر میرے نال کیا کیتا ہا، میں رب تیرے نال کیا کیتا؟ توں ݙسا۔ میرے کریم دے کتنا کرم نوازیاں ہیں۔ چھوٹے چھوٹے چیزیں کوں ݙیکھ تے نہ وگڑیا۔ او کریم ہے، متھے دا نصیب ہے۔ او ݙو دوست ویندے پن تے پلازہ بݨیا پیا۔ میں آکھیا، یار، جیلے رب بخت ونڈائے، اساں کتھاں ہاسے؟ لوک بخت لوک گھن ڳئے نو۔ بڑا سیاݨا ہا جیڑھا موٹر سائیکل چلیندا ٻیٹھا۔ او موٹر سائیکل مڑ ڳیا، ایمرجنسی دے وارڈ تے کہیں دا آپریشن تھیا پیا، کہیں کوں آکسیجن لڳی پئی ہے۔ او کی کیا؟ او اے ݙسا ہاں، جیلے رب بخت ونڈائے، او جیلے کتھاں ہاسے؟ جیلے رب بیماریاں ونڈائے ہن، او جیلے کتھاں ہاسے؟ اے صحت میرے بھائی ہزار نعمت ہے۔ عاجزی پیدا کرو، انکساری پیدا کرو۔ کجھ نہیں بݨدا وݙائی دے اندر۔ اے سوئے والی گھڑی ہے نا، ہݨ اگر تھیندے پئن 11، سوئے والی گھڑی کوں ہک تے کر کھڑو، آکھسن مولوی ڳالھا نہ تھی۔ سوئیاں کوں پچھوں کرݨ نال ٹائم نہیں بدلدا، یاد رکھو، جیویں سوئیاں کوں پچھوں کرݨ نال ٹائم نہیں بدلدا، ڳچی اتے تلے کرݨ نال اوقات نہیں بدلدی۔ میں جیڑھے ٹپے ماراں، جیندا پتر ہاں ہوندا رہساں۔ کہیں دے پورے تونسے دے اندر جنازے اچ نہ ہاں، جیڑھی قوم دا ہائیں، ہو قوم دا رہساں۔ لیکن بس کرو، ڈھیر گناہ تھی ڳئے۔ میں توبہ کر تے ونڄاں۔ جی ہݨ دل صاف تھئے ٻیٹھے، صاف کر تے ونڄو۔ جیلے میں چلیا ونڄاں، میں ہک صرف ریکویسٹ کر چھوڑاں، کجھ نہیں منگدا، صرف 5 سیکنڈ واسطے، صرف 5 سیکنڈ واسطے۔ وݙے پتر چھوٹے بھرا سمجھائے، صرف اے ݙکھائے، آہدا کیا ٻیٹھا ہا؟ اوندا مقصد کیا ہا؟ کیوں منتاں کریندا ہا؟ کیوں روندا ہا؟ کیوں آہدا ہا میں مسافر ہاں؟ ایہو میرا مقصد ہا۔ میرے بھائی، بھرا بھرا ہوندن، والدین دی عزت کرو۔ کرݨا تے میرے رسول کوں خوش ہے، دیڳے نال خوش تھیون یا والدین دی عزت نال خوش تھیون؟ او بھراویں دی آپس دی محبت نال خوش تھیون؟ او انسانیں دی خدمت عزت نال خوش تھیون؟ نگاہ نگاہ دے اندر فرق رکھیا۔ انہاں ہی کتی ہے، کتے کوں کھیر پئی پلیندی گلرے کوں۔ تے 10,000 دے مجمع نال میرے نبی اندے ڳئے، میرے نبی رک ڳئے۔ فرمایا، صحابہ رستہ بدالو۔ آقا، 10,000 دا مجمع، خیر ہے؟ میرے نبی فرمایا، کتی جیڑھی ہے، ٻالے کوں کھیر پئی پلیا۔ آقا، کتی ہے، ہکل اینوں پروں کر تے پلاوݨ پئے سی، 10,000 دا مجمع ہے۔ میرے نبی فرمایا، خاموش تھی ونڄو، تساݙی نگاہ کتی تے ہے، میری نگاہ ہک ماں دے اتے ہے۔ ہک ماں ہے، ہک ماں ہے، جیڑھی اپݨے بچے کوں کھیر پئی پلیندی ہے، جتھوں پکڑݨ تے آوے۔ نیٹ دے اتے اسلام کی باتیں دے اتے سرچ کر، سیشن جج دا بیان ہے۔ او لکھدے ہک میں کنے کیس آیا، جیڑھے فائل کوں ݙیہدا ہم، نوجوان بے گناہ ہا، لیکن جیڑھے بحث تھیندی ہئی، او سزائے موت تے آ ویندا ہا۔ میں حیران تھیاں، اٹھ ݙیہاڑے میں رات ساری فائل ݙٹھی ہے۔ جیڑھے فائل ݙیہداں بے گناہ ہے، اڳلے ورقے تے ولا گناہگار تھی ویندے۔ کتھاؤں نہیں بچ سڳدا، جیڑھے سزائے موت the order ہے۔ جج نے، سیشن جج نے، میں نوجوان کوں اپݨے چیمبر وچ سݙوایا۔ میں کہیا، بیٹا، ہئیں توں بے گناہ، لیکن ایسا کوئی کم کیتی کھڑیں جتھوں اللہ دی ناراضگی ہے، جتھوں توں بچ نہیں سڳدا، کیتا کیتا ہے؟ او کہ حضور، دیہاتی بندے ہوں، غریب دے بندے ہوں، کجھ نہیں کیتا۔ او کہ ہا، جݙاں ایف I R تھئی ہے، ہیں کنوں ݙو ݙیہاڑ پہلے میں اپݨے رقبے تے ودا ہم، ہتھ اچ لکڑ پئی ودا ہم۔ ہک کتی ہئی، گلرے کوں کھیر ٻیٹھی پلیندی ہئی۔ میں جو ہکل ݙتی ہم، کتی بھڄ تے پروں ونڄ کھڑی ہے۔ ہک گلر کھڑا رہ ڳئے، میں جو ہتھوں چھوڑ لکڑ ماری ہم، گلر کوں لڳی جو ہے، چب تے پھدک پھدک تے مر پئے۔ ہوندی کتی سامݨے جیڑھی ہوندی ماں کھڑی ہے، ݙیہدی کھڑی ہے۔ سئیں، جج پچھیا، بیٹا اے ݙسا، کتی دا رنگ کینجھا ہا؟ فرمایا، سر، او چٹے رنگ دی کتی ہئی۔ جج کرسی توں کھڑا تھی ڳیا، فرمایا، پتر، وحدہ لا شریک رب دی قسم ہے، جݙݨ دی تیݙی فائل میں کنے آئی ہے، جیں جیڑھے میں گھر وینداں، میݙے دروازے تے چٹے رنگ دی کتی ٻیٹھی ہوندی ہے۔ پہلے آسمان ݙو ݙیہدی ہے، جیں جیڑھے میں وینداں بھڄ تے میݙی کار دے اڳوں سر ݙے تے پچھ مریندی ہے۔ بیٹا، میں کنوں پچھݨ چاہندی، اگر توں نیوی بچ سڳدا، کتی دی آہ کنوں نیوی بچ سڳدا۔ کجھ چیزاں ایسیاں ہن میرے بھائی، کہیں کوں غریب نہ سمجھا کر۔ اور آخری ڳالھ دل دی تختی تے لکھ گھن، اگر کہیں انسان نال ظلم تھیوے، اوندا بدلہ انسان گھنے، قدرت خاموش تھی ویندی ہے۔ مثلاً ہک بندہ کھڑا تھی ڳئے، میکوں آہدے مولوی توں ایں ہیں، توں ایں ہیں۔ اوکوں میں وی آکھ ݙتم توں ایں ہیں، توں ایں ہیں۔ بدلہ خود میں گھن گھدم۔ اور یاد رکھو، میرے نبی نے فرمایا، اگر کہیں انسان تے ظلم تھیوے، اوندا بدلہ خود انسان گھن گھنے، قدرت چپ کر ویندی ہے۔ اگر بندے تے ظلم تھیوے، بندہ چپ چا کرے، اوندا بدلہ قدرت خود گھندی ہے۔ اور یاد رکھو، جیڑھے قدرت بدلہ گھندی ہے، روندا زمین تے کھڑا ہوندے، دھاڑاں عرش تے پئے ویندے ہوندن۔ اپݨی حقیقت ڳول توں، ٻئے کوں نہ اصلوں پھول توں، توڑیں جو دریا جوش ہن، پرجوش تھی خاموش ہن۔ توں اپݨے بارے دے اندر سوچ۔ آخری جملہ کہ بھائی رمضان صاحب دا حکم ہا، انشاءاللہ زندگی باقی، ملاقاتاں باقی۔ او بادشاہ پھلیں دی سیج تے سمدا ہا، ڈیلی پھل وچھا تے سمدا ہا۔ ہک ݙیہاڑ پھل اوں منگوائے، نوکراݨی کوں آکھیا، وچھاوا میݙے بسترے تے میں سمداں۔ جیڑھے وچھاوݨ ڳئی، جیڑھے وچھا کھڑی، دل اچ سوچی سو کہ مرے روز بادشاہ سمدے، اڄ میں تاں سم ݙیکھاں جو چس کتنا آندی ہے۔ غریب بھئی، ایویں جو ستی اکھ لڳ ڳئی، بادشاہ آکھے کݙے مر ڳئی ہے، روز وچھا تے ول آندی ہے۔ آیا جو ہے نا وزیر نال، ݙٹھے اوندے بسترے تے پھلیں تے نندر پئی کریندی ہے۔ چپ کر تے کھلا میݙا چائی۔ ڈھہہ ڳئے سو روندی رہ ڳئی، روندے روندے کھل کنوں ٻݙ پئی۔ بادشاہ رک ڳئے، آکھے مرے رووݨ تیݙا حق ہا، کھلی کیوں ہیں؟ آکھے بادشاہ غریبیں دے کہیں رووݨ تے کہیں کھلݨ، کھلݨ ہی تہاݙے، رووݨ ہی تہاݙے۔ فرمایا نہ ݙسا۔ آکھے بادشاہ ݙسیندی ہاں، شرط ہک ہے۔ آکھے ݙسا۔ آکھے ولا کٹیں نہ۔ آکھے اچھا نہ کٹیساں، وعدہ۔ آکھے بادشاہ بس کھڑی ہم، گݙڑی پھلیں دی ہے، تیں آکھے وچھاوا، جیڑھے وچھا کھڑی ہم، دل اچ سوچے میں سم ݙیکھاں۔ اے ستی اکھ لڳ ڳئی، توں ای ڈھہہ ڳئیں۔ کٹیندے کٹیندے ہک ڳالھ اٹکی جو اے کھل کنوں ٻݙ پئی آں۔ آکھے کیڑھی ڳالھ اٹکی؟ آکھے بادشاہ کٹیسیں نا؟ آکھے کائنا۔ آکھے بادشاہ بس سوچیا اے ہم جو کٹیندے کٹیندے میں ہک لحظہ ستی ہم، میݙے نال اے حال پیا تھیندے، توں جو ساری زندگی سمدا کھڑیں، تیݙا حال کیا تھیسی؟ اپݨے بارے دے اندر سوچ، توں کیا ہیں؟ انشاءاللہ زندگی باقی۔ لاہوت کوئی میرے پیغمبر کے برابر، ذرہ نہیں ہوتا کبھی گوہر کے برابر، دنیا میں سکندر ہیں سکندر کے برابر، پر کوئی نہیں آقا تیرے نوکر کے برابر۔ عشق تے بھا دا سیک کیا پچھدیں، عشق دا سیک اچیرا، بھا تاں ساڑے ککھ تے کانے، عشق ساڑے دل میرا، بھا دا دارو مینہ تے پاݨی، عشق دا دارو کیڑھا؟ خواجہ غلام فرید، اتھاں ککھ نہیں رہندا جتھاں عشق چا لاوے دیرا۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔